رمضان تھادا مولانا خلیل احمد کی عمل امسنگ حضرت شیخ الہند مولانا محمد الحسن کی عمل پن خمینسی مولانا خلیل احمد نا اہل ویسلکتنا سولب متم ادو فاودا مغرب نماز متنگ دا سون بن نفل نماز دا قرآن کی پرا امگ مسنگ سولی ادو کی متنگ دا پنکھائی اما چاب تھکپا امسنگ تراوی نماز کی تھورانگ سنگ توی ادوگا ہندوستان دا لیبا متم دا پنگ انی روم چنگ تراوی نماز سولی ادوگا مدینہ منورہ دا لیبا متم دا پنگ اہم چنگ ایسا امسنگ تراوی نماز سولی ادوگی متنگ دا متم کی متنگ ان پنگ انی نترگا اہم پوتھارگا تہجد کی نماز دا قرآن تلاوت تودنا صبح صدق اوئیگدبا پنکھائی مکی ممانگ پھاوب لیل ادوگا سہری چائے ادوگا ایوک کی نماز پھاوبا قرآن شریف تلاوت امدی وظیفہ تودنا لیلی ایوک کی نماز سولبا متنگ دا اسراق نماز پھاوبا تمن اللہ کی دھیان تودنا لیرن اسراق کی نماز متنگ دا پنگ امرم پوتھائی ادوگی متنگ دا نمتھم تھادا پنگ ترانی تھوئی ادوگا کالین تھادا نمتنگ دا متنگ امتاب پھاوبا بزل المزہد گوبلائرک ادوگی رمنا ادوگی متنگ دا حضرت تھارک چیتھی سن پائی امسن مدوگی پاوکم سن پیحلن ادوگی متنگ دا زہر نماز متم پھاوبا پوتھائی زہر نماز متنگ دگی اثر متم پھاوبا قرآن شریف تلاوت توی ادوگا اثر دگی مغرب پھاوبا متم اسدا تسبیح توی امسن حضرت کا اولو لاکمی سن واری وطا اسانی بزر المزہد ایبل ویسلب متنگ ددی ایوک کی سرک کھرنا قرآن تلاوت توی ادوگا سرک کھر دا بزر المزہد امدی وفا والوفا حائب الائرک سنگ ادو نئی نئی حضرت نتوریب نمتی کی عمل اسی رمضان تھاتگی نتے اتوپ متم دسو کنسی چپ توکھی ادوگا رمضان تھاگی اخونگ بحائب بو نماز سنگ دا رکات سنگ ادو کاہین سانگ سون کی اچوبہ حضرت سنگ رمضان المبارک دا تورم با اچوبہ عمل سنگ ادو مپم خودنگ منگنا ان بحائب سے ارائب نتے ادوگا حضرت شیخ الہند مولانا محمد الحسن کی عمل مکھنگمن سی حضرت مولانا اسی تراوی نماز کی متنگ دا ایوک کی نماز متم پھاوبا نفل نماز سولم ادوگا حافظ کیاگی متنگ قرآن تارم ادوگا حضرت مولانا شاہ عبد الرحیم رائے پورینا رمضان تھاد اہنگ نمتھل قرآن شریف تلاوت تورمی سیتھی تھادو تھازن امدی مابو اونب لاکو میوئی سنگا اونب کی متم تھملم دے تراوی متنگ دا حضرت نچا تھک لیں دا حضرت کی مروئی با مروک مپانگ کھرگا اونبا یارم ہائی جکریبا بزرگ سنگی عمل سنگ اسی ایکھوئن سبنتگی تارگا پینتھوکنبا ہائی جب نچا دے تویگم سنگ ایکھوئن ہیک ngam لیبا مکھائی مکھوئی کی متنگ اننبا خود نسی ہائی بگی دمکتا ہائی جبنی میوئی با خودنگ ماگی اککنبا ہرم سنگ دا امنا امدگی ہیلی ادنا دنیا کی تھوک سنگ دا تھا ترا متھوئی چپنا لیلکنبا فاو بدا اسیگم رمضان تھا اسی دسو متھوائی کتھوکنبا خود ندربا می سنگ ادو کیاد مرائی بک ٹھیک ربا ادوگا ایوک کی پنگ ترا دگی نونگتھل کی پنگ مری فاو تھوک توری با سرکار کی کرمساری سنگ رمضان تھا اسی دا ایوک کی نماز متنگ دگی آفیس کعب متم پھاو قرآن تلاوت تودنا لین با اسی کری سوانی گائی اوئی دے آفیس کی تھوک تونا دنیا کی ضروریات سنگی دمکتدی متم کائی تھوکنگا می ادوگا کناگمگی مخاد تھبک توبا نتبا لومی سنگی دمکتدی تھبک سونا سنپھا لیبا آیات سنگ تلاوت توبا دا تھنگ بلیتے للولیتک امدی اتی کاربار توبا میوئی سنگی دمکت سو رمضان تھا اسیدہ کاربار تونا نترگا متم خجک تنگ کائی تھوک لگا تلاوت توبا دا کائی بلیتے تسینگ نمک اسیگم متنگ مگن لیربا تھا اسیگی قرآن پاک کا ہندوک تھویدوک نمری لی نئی اللہ تعالیٰ نے کوئی بسو بزرگ سنگ سی متم پانگن